السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ میں محمد جمشید، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل جمشید آفیشل۔ اڄ میں تہاکوں حال وال ݙینا کہ صبح ڳئے سے سکول، سکولوں ول آئے تو اساں کتھیں اپݨا کم شروع کیتا تو ولا چنگے لاوݨے ہن، چنگے شنگے لاتے سے، ہݨ ٹریکٹر چلائی پیوں، ہݨ تہاکوں میں اڄ دا ٹور ݙسنا، ٹور کیویں چلدا پئے۔ اڄ دا ساݙا ٹور چلدا پئے ٹریکٹر تے۔ یار والے ویورز، صبح دا میکوں ایہ کم تے لاتی کھڑے کہ توں ٹریکٹر وچ پاݨی پاوݨا ہے۔ میں ہݨ ٹریکٹر وچ پاݨی شاݨی پیندا ودا۔ چلو تھوڑی دیر کرنا رابطہ۔ ویورز، تقریباً کوئی 6 وڄ 14 منٹ the time تھیندا پئے۔ ہݨ اساں ویندے پئے ہیں شہباز بھائی کنے، شہباز آفیشل بھائی کنے۔ تے اوندا حال وال گھندے ہیں، ریویو گھندے ہیں کہ اوندا اڄ دا ݙینہہ کیویں گزرے، کیا حال وال ہے، ڄل تے اوندے نال ملاقات کریندے ہیں۔ ہݨ میں لڳا وینا اوندے گھر والی سائیڈ، اتھائیں ڄل تے تہاݙے نال مقابلہ تھیندے۔ میں رستے سین ݙکھیندا وینا، ٻہوں چنڳے چنڳے سین آندے پئے نے، ݙیکھو تساں۔ اے ݙیکھو کیویں خوبصورت لڳدی پئی ہے زمین۔ سورج دی تھوڑی تھوڑی تپش آندی پئی ہے، ہلکی ہلکی دھپ محسوس تھیندی پئی ہے۔ ڄلدے پئے ہیں، شہباز نال کریندے ہیں ملاقات۔ شہباز بھائی اڄ آئے ہن سکول، اڄ اساں ڳئے سے، میں وی سکول ڳیا ہم، شہباز بھائی وی آئے ہن۔ اونکوں رول نمبر سلپ مل ڳئے ہن۔ اوندے ہݨ شروع تھیندے پئے 10ویں دے پیپر۔ میری حالے کہندے پئے 28 تاریخ کوں تہاݙا پہلا پیپر ہوسے۔ کیا کروں یار، پڑھ پڑھ تھک ڳیاں، ولا وی پڑھائی نہیں ہوندی۔ سمجھ نہیں آندی، میں کچی توں لا تے نویں تک پہنچ کیویں ڳیاں۔ استاد کنے جلدی پچھدے ہیں، استاد شہباز کنے، توں اپݨا حال وال ݙے، کیویں، ٹھیک ہیں؟ اوندی پڑھائی کیویں چلدی پئی اڄ کل؟ میں ویندا پیاں استاد دے گھر والی سائیڈ۔ ڄل تے استاد نال کریندے ہیں حال وال۔ استاد گھر ہووے صحیح، استاد گھر نہیں ہوندا ایں ٹائم۔ نکل ویندے جو آوارہ گردی تے نا۔ باقی ڄل تے ملاقات کریندے ہیں، تہاݙے نال ملدے ہیں اتھائیں۔ السلام علیکم استاد شہباز، کیا حال ہے؟ ٹھیک ہیں؟ وعلیکم السلام جمشید بھائی، اللہ دا کرم، تساں سݨاؤ، ٹھیک ٹھاک ہو؟ شکر ہے الحمدللہ۔ سݨاؤ، اڄ دا ݙینہہ کیویں گزرے؟ اڄ دا ݙینہہ، اڄ اساں قید بامشقت 10 سال دی کٹ تے اڄ ساکوں رہائی تھی سکول توں۔ ماشاءاللہ۔ تے اڄ اساں ٻہوں خوش ہیں، ٻہوں، بہت زیادہ ہی خوش ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیونکہ اڄ ساݙی ہتھکڑیاں شتھکڑیاں کھل ڳئن تے اڄ ساکوں رخصت کر ݙتے نے۔ صحیح ڳالھ ہے۔ تے یاد کریندے پئے ہوسن کہ جے شاگرد ہن ساݙے، کتھائیں موڑ تے ساکوں ݙیکھ گھنسن، ݙوہیں ہتھاں نال سلام کریسن ساکوں۔ استاد نا؟ ہاں، بالکل۔ ماشاءاللہ، صحیح ڳالھ ہے۔ بس شاگرد یاد رہ ویندن۔ بالکل ایویں ہی ہے۔ ایہو حال وال ہے۔ اڄ ولا اساں 11:30 چھٹی کر رہے ہیں، تساں اتھائیں آوے۔ اساں وی بھڄے آئے سے۔ یار تہاݙا چم چھلیندا پیا ہا۔ چم چھل ڳیا، صبح ویندے۔ سال تک اڄاں تساں وی ہو، سال بعد تساں وی رہائی تھی ویسے۔ انشاءاللہ۔ باقی ہݨ تہاکوں ایݙے اوݙے the culture شلچر ݙکھیندے ہیں، کیا حال وال ہے۔ تو ٻیا اعلان کرݨا چاہندا ہاں۔ صبح جیڑھا اے ولاگ ہے نا، او آپاں کوں چیلنج کیتا شکرے فیضان خان۔ ہاں۔ سویر دا جیڑھا اپݨا ولاگ انگلش وچ تھیسے، انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ویورز، تہاکوں میں ہک ٻیا وݙی خوشخبری سݨاوݨا چاہندا کہ نا ساݙے علاقے دے وچ بجلی آ ڳئی ہے۔ ٹرانسفارمر اساں بجلی توں نوازے ڳیوں۔ ٹرانسفارمر لڳ ڳئے، بجلی ول آ ڳئی ہے۔ ساݙے واسطے ٻہوں وݙی خوشخبری دی ڳالھ ہے۔ 12 ݙیہاڑے اساں دھپ تے سڑݨ توں بعد ہݨ ولا واپس بجلی آ ڳئی، اے حال وال ہے۔ چلو تہاݙے نال ٻاہر نکل تے حال وال کریندے ہیں، کیا حال ہے، کیا حال ہے۔ تے حال وال ہے، ہݨ اساں ٹینکی چا گھدے۔ ہݨ اساں یا اللہ خیر تے ہݨ ویندے پئے ہیں، کیلے شیلے کوئی چنگے شنگے ملوائے۔ شلوار پائی ودے؟ پائی ودے، اتے ہی ودے۔ پاتی ودے، پاتی ودے۔ ڄلدے پئے ہیں اتھے۔ اے بٹن ݙیہدے پئے، اے بٹن کوں مارݨا ہوندے تے چل پمدے۔ چل بھڄ پمدے۔ ول ایویں کرسیں بند تھی ویسے۔ اے حال والی ہے۔ چاچا ٹینکی پاݨی شاݨی فل نا۔ اے میرا چاچا ہے وے۔ میرا نام اختر ہے۔ میرا نام اختر ہے۔ اے او ݙیہدے پیو۔ ہݨ ہیندا مطلب ہے فل بٹا فل۔ اے کم کوں چیک کر کے سے ہݨ توں ݙیہدا ونڄ چاچا، منٹیں سارے کھڑے کھڑے نا۔ بس ایہو ہک پھیرا مرے سارے ختم۔ چاچا چنڳا میرا YT YouTuber ہے۔ ہاں، چاچے the channel نام ہے شامیر بلوچ YT۔ 5 لکھ سبسکرائبر ہیں۔ سچ بات، میرے کوں گانا سݨا تھوڑا، اے لوفر والا۔ یار، کم the time تنگ نہ کریا کر۔ ایویں؟ ݙیکھدا نہیں میں کم کریندا۔ چلو، تھوڑا سݨا ݙے۔ چھوڑو محبت کوں لوکو، آؤ ڄلوں لوفر پھروں۔ میرا دل کریندا تھوڑا۔ رستے دے وچ رستر ہا میݙے۔ او ݙیہدے پیو تساں کمبے دے اتے پرندہ ٻیٹھے اُݙ ڳئے۔ ناظرین، ہݨ اڳوں ڄل تے حال وال تہاکوں ݙیندے رہسوں۔ تساں میں نال جڑے رہو تے میری ویڈیو نال جڑے رہو، تہاکوں میں ہر چیز the detail ݙیندا رہساں۔ کیا تے اے جیڑھا کھتا اساں چھوڑ ݙتے نا، اے کیلے والے توں علاوہ اے منظور صاحب دا ہے۔ منظور صاحب گھر آئے سن۔ اے ݙیہدے پیو، اے بڑا وݙا کھتا جے۔ ویڈیو چھوٹا لڳدا پئے۔ او نکر توں لا کے، ہیں نکر، ہیں نکر توں لا کے، ہیں نکر تک۔ پاݨی نہیں چڑھدا، ویور تو چھڑا چھڑا بج چھٹ ویسے، گھاہ کے نا دسو دے۔ نہ، نہ، منظور تے۔ پاݨی چڑھدے کہ نا؟ منظور کوں ٹریکٹر چل پاݨی۔ ݙیکھو، اے ݙیکھو، ویور پاݨی چھڑے اتھاں چڑھدے رہے پیو۔ اے باقی چھڑا اے شدا 6-7 کلو نا بج ضائع کرسے تاں، باقی پاݨی اتھاں چڑھسے، اے ݙیکھو۔ چڑھسے، چڑھسے پاݨی تاں لنگھیا ویسے کیتے۔ ہݨ میں موبائل لیندا پیاں اتھائیں، موبائل ٹائم لیپس تے لاتے نا، تہاکوں میں اتھاں ٹائم لیپس ݙکھیساں کہ کیا، کیویں تھیندا پئے اتھاں دا ماحول، ٹھیک ہے؟ تساں ݙیکھی جو۔ ٹھیک ہے ویورز، اڄ دی ویڈیو دا اتھائیں اینڈ کروں، ملدے تہاݙے نال ہک نیو تے تازہ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔